مرچیگیں سبق توکا یا مرچیگیں لیسن توکا من لہتے شمارا تصویر پیش داراں یا لہتے حالت گوشاں، سچویشنز گوشاں۔ شمارا آیانی مطابق سوال بنائینگی۔ ٹھیک ہے، فرض بکن من کایاں اسکول ءَ، فرض کن من کایاں اسکول ءَ، من یک شمارا چہ یک چوکے گنداں آفس توکا۔ من شمارا چے جست بکناں بلوچی توکا؟ تو آفس ءَ چے کنگے؟ ظاہر من کایاں، ظاہر اسٹوڈنٹس آنی جاگہ بچار آفس نہ، اسٹوڈنٹس جاگہ کلاس ہے۔ ما یہ جست کنگا تو آفس ءَ چے کنگے؟ تو آفس ءَ چے کنگے؟ ہمیشہ شما انگلش توکا بگوشے۔ What are you doing in the office? What are you doing in the office? ٹھیک ہے۔ فرض کن من کلاس ءَ پتراں، کلاس ءَ انٹر بباں، یک چکے داں ٹیبل چیرا نشتہ بی شمارا چے۔ من شمارا بلوچی توکا چے جست کناں؟ تو ادا ٹیبل چیرا چے کنگے؟ تو ادا ٹیبل چیرا چے کنگے؟ ہمشی انگلش توکا شما چے گوشت کنے؟ What are you doing under the table? What are you doing under the table? بچار سچویشن مطابق سوال جست کنے۔ کجام بھی لینگویج سکھگ واسطہ لازمی کہ شما سوال جست کنگ بزانے۔ پمشکا ما اے لیسن ءَ کنائینگا، ریپیٹ لیسن ءَ پدا یک رندے کنائینگا کہ شما سوال جست کنگی اسکلز مضبوط بہ بیت۔ اے فرض کن ما ادا شمارا وانینگا، ما ادا چہ روگا لگا۔ وانینگ دوران ءَ روگا لگا۔ شما بلوچی توکا منا چے جست کنتے؟ سر تو روگے، چے زانا تو روگے؟ انگلش توکا چے be? Are you leaving? Are you going? اگا ما روگا باں، yes, I am. نہ روگا باں، no, I am not. ٹھیک ہے نا؟ Are you leaving, boss? باس کیا آپ جا رہے ہو؟ آئی امپلائی ہمیں رجسٹر۔ اگر من ادا چہ روگا باں، شما چے گوشے؟ Are you leaving? Are you leaving, sir? نی فرض کنے گڑیالے لگتا۔ گڑیالے لگتا، شما کنفیوز ہے کہ ٹیم دیما نہ روگی یا دیمے یا پشتے۔ شما چطور جست کنے دومی کسا کہ اپنی گڑیال بار کر کے لنا؟ بلوچی توکا شما چے جست کنے؟ سچویشن اشی فرض کنے گڑیالے لگتا، ٹیم آئی صحیح نہ دے۔ شما یہ چطور جست کنے بلوچی توکا؟ چے زانے گڑیال شریں یا گڑیال شریں سوال نمونہ۔ انگلش توکا چطور جست کنتی؟ Is it working properly? اگر کارا بیگا بی پراپر کار کنگی، ما گوشن yes, it is. اگر نہ کنگا بی ما گوشن no, it is out of order. چے؟ Out of order. Out of order مانا یا ما گوشن no, it isn't working properly. چے دو جواب ہیں۔ Yes, it is working properly. No, it is not working properly. اگر میں لینگویج کناں، it is out of order. It is out of order مانا it is not working properly. ٹھیک۔ من لکھگا ادا۔ شما گندگے لکھگے۔ شما چے جست کنے منا بلوچی توکا؟ یا شمارا چے اسٹوڈنٹس لکھے کہ لکھے تو چے لکھگے نا؟ ظاہر ہے تو گندگے لکھے تو جست نہ کنے what are you doing؟ چے کنی تو گندگے کہ لکھگے۔ آ لکھگے تو چے جست کنی؟ Writing. What are you writing? آپ کیا لکھ رہے ہو؟ فرض کر شمارا چے کہ اپلیکیشن لکھگی، سہ روچی چھٹی واسطہ، طبیعت صحیح نہیں، ڈاکٹر سہ روچے کمپلیٹ بیڈ ریسٹ داتا، چے گوشی؟ I am writing an application for 3 days leave. I'm not feeling well and doctor has suggested me 3 days complete bed rest. That's why I'm writing a letter for 3 days leave. ٹھیک ہے نا؟ بچار سجینا پروگریسو توکا گوشگی۔ I'm writing a letter. I'm not feeling well. Doctor has suggested me 3 days complete bed rest. That's why I'm writing a letter for 3 days leave. ٹھیک ہے؟ بچار من شمارا گندے یکی دم سرگی فرض بکن۔ من کنفرم نہ آں، من ویک کوئسچن توکا جست کناں، من چے جست کناں؟ Are you eating something? نی اگر من کنفرم نہ آں، من گندے کہ چیزے ورگے، من شما چے جست کت کناں؟ What are you eating? کنفرم نہ آں، من شما are you eating something? اگر من کنفرم آں، من چے گوشاں؟ What are you eating? تو چے ورگے؟ کیا آپ کوئی چیز کھا رہے ہو؟ چے تو زانے چیزے ورگے؟ تو چے ورگے؟ تو چے ورگے؟ اسٹرانگ کوئسچن ہے۔ چے زانے تو چیزے ورگے؟ آ ویک کوئسچن۔ یکے داں کندگے۔ شمئے کلاس ءَ چہ چکے کندگی، شما چطور چے جست کنتی؟ تو چی، تو پرچا کندگی؟ ٹھیک ہے، تو پرچا کندگی؟ انگلش توکا چے جست کت کنتی؟ Why are you laughing? Why are you laughing? یکے گریوگی، تو چطور جست کت کنتی؟ Why are you crying? Why are you crying? فرض کن یک جنکے گریوگی، شما آئی ءَ جست نہ کنے، دے وت ما دگہ کیا جست کنے، چطور جست کنتی؟ Why is she crying? Why is she crying? Why is she laughing? یا بچکے گریوگی کندگی، شما چطور جست کنتی؟ Why is he laughing? Why is he laughing? دو کساں گریوگا، یا بچک بہ با یا جنک بہ با۔ شما چطور کو جست کنتی؟ Why are they laughing? Why are they laughing? Why is he laughing? Why is she laughing? Why are they laughing? According to sir, ٹھیک ہے؟ اگاں تو گندے یکے روگے، یہ تو چی جست کنے؟ کنفرم ہے کہ روگے، گڑا چی جست کنے؟ Where are you going? Are you going? Confirm نہیں کہ آپ جا رہے ہو۔ نی دگہ یک سچویشن ایش ہے کہ شما کلاسا نشتگے، ڈنا چہ یک مردمے کہ آئی چھتری گونی، چھتری تر رہے۔ شما چی جست کنتی؟ بلوچی توکا چی جست کنتی؟ چی زنے ڈنا ہور بیگی؟ اگاں انگلش توکا چطور جست کنتی؟ Is it raining outside? اگاں ہور بیگا بھی چی گوشی؟ Yes, it is. اگاں نہ بیگا بھی چی گوشی؟ No, it isn't. No, it isn't. Yes, it is. No, it isn't. اگاں فرض بکنی من شمارا جست کنگا با، شما من جواب بدیتے۔ Are you boy? اگاں من جنکیا جست کناں چی گوشی؟ I'm not a boy. اگاں من بچکیا جست کناں، are you girl? آ چی گوشی؟ اگاں من شمارا جست کناں، are you students? شما جواب چی بی؟ Yes, we are. Yes, we are. Are you Baloch? Yes, we are. Are you Sindhi? No. What are you doing? آپ کیا کر رہے ہو؟ We learning. We are learning English.